قواننا الأشاوس الأبطال. خزي على الوقت، هذا الوقت ما هو وقتنا، وين حقنا، وين مطلبنا؟ خزي اليوم برمونا. فارس الحربي تذكرني، نكون في الحق ومش خايف انا من حد. Yeah. انا واحد من الشعب ديزي وليه نطالب فيك، ومش خايف الا من رب الشعب اليوم يثور عليك. مطالب اسرة الشهداء اللي ضحوا بالدم الغالي والجرح وبتر الاعضاء لاجلك ليبيا قدرك عالي. نطالبوا بتسليم الازلام واولهم سيف الاجرام اللي سرقوا اموال الشعب. اليوم غضب بالنار تهب اللي خان الذمة والرب على اعضاء المجلس وانا والمؤتمر الوطني والسلام. خليتوا بلادي مش هي وتبوها بلا غيريه، بالحج وبالمركزيه. نوضح الصورة المخفيه للشعب الليبي، جمهورية بنغازي عاصمة اقتصادية. انهيتوا حلم الشاب الليبي، حلم الاسرة والبنون. انهيتوا حلم الشاب الليبي يا خونة فكر الصهيون. قادمون قادمون لاجل دم الشهداء، ثائرون ثائرون لاجلك يا ليبيا، لاجل الشهيد اللي ضحى على خاطر ترابك يا بلادي، والشعب الحر اللي نحى الحكم الطاغي والاعادي. خزي على الوقت، خطر تصدر في البترول، الخاين في بلادي مسؤول، مش معقول. وين الدستور وين القانون؟ خزي على الوقت، في بلادي نبقى غريب، لا حدود انفتحة للبران وللتهريب. خزي على الوقت، خطر تصدر في البترول، في البترول، الخاين في بلادي مسؤول، مش معقول. وين الدستور وين القانون؟ وين القانون؟ خزي على الوقت، في بلادي نبقى غريب، نبقى غريب، لا حدود انفتحة للبران وللتهريب، للتهريب. خزي على السلطة والمال، خزي على اللي باع اجيال وباع الذمة براحة البال، وخزي على اللي باع رجال اللي ضحى بسبة استقلال، خزي على اللي باع بلاده اللي منها ناس وولادها، خزي على الناس المسؤولة اللي باعوا ضمير الدولة اللي فات بلاده في مشاك الكلاب بالتصفيق. خزي على الوقت، علي مدريف والزيداني. خزي على الوقت، ما زالت ليبيا تعاني. خزي على الوقت اللي جاب لنا العملاء بوكتف والصلابي واجندة فيها اسماء، حوت ياكل في حوت قليل الجد بين يموت. خزي على الوقت، طمعوا فينا الامريكان اللي عبسوا سبوا القران، اليوم ماتت فينا الغيرية باش تحكمنا الجهوية. خزي على الوقت، لم يحكم فينا الفساد، زدتم دمرتوا البلاد، تنفذ في الاجندة ليش تهميش الشرطة والجيش. خزي على المنقوش اجندة معبي مكان، الله يرحم عبد الفتاح فارس زمان، الله يرحم شهداء بلادي مكانهم في الدنيا فاضي. خزي على الوقت، خطر تصدر في البترول، الخاين في بلادي مسؤول، مش معقول. وين الدستور وين القانون؟ خزي على الوقت، في بلادي نبقى غريب، لا حدود انفتحة للبران وللتهريب. خزي على الوقت، خطر تصدر في البترول، في البترول، الخاين في بلادي مسؤول، مش معقول. وين الدستور وين القانون؟ وين القانون؟ خزي على الوقت، في بلادي نبقى غريب، نبقى غريب، لا حدود انفتحة للبران وللتهريب، للتهريب. خزي على الوقت، لم ينسوا حتى الصلاة وناقص فينا ذكر الله، اليوم نسوا السنة والدين وتاكل في المال اليتيم. وخزي على اللي سموه هيفا اللي حي الصهيون بفيفا. خزي على الوقت، شوف الشاب يسب في الرب من عصيان الام والاب عايشين على الغضب. خزي على الوقت، خلى الشاب اللي بيضايع من غرزة الشوكة صايع. خزي على الوقت، البنت انباعت بالرخيص مسحوبة بتيار ابليس، البنت اليوم ما تبي سترة ما تحسب لحساب البكرة. خزي على الديوث اللي ما غرش عليه بناتنا، وخزي على الكذاب والمصلحجي في حياتنا، وخزي على كل واحد سرق وما قال الحق هرب بفلوس برا بلادنا وضيع اليوم اولادنا. خزي على كل تشادي اليوم تتطهر من كم بلادي، بنغازي باعوا من غير سبب وخشنها من هب ودب. خزي على الصحبة وين اصحاب ايام زمان، اصحاب اليوم الصاحب من الصاحب ينهان. خزي على الوقت يا ناس الدنيا غدارة، تكسب ما تكسب من الدنيا طالع بخسارة. خزي على الناس تم تاكل في بعضها، خزي على الدنيا قانون الغابة اللي غلبها. فسوء العاقبة لن تحمل عقابها. 2013. تقدر توصل.